عليكم, j'espère que vous allez bien. Alors, في le quatrième chapitre, il y a classification des entreprises. كنا شفنا في la première partie ديالها la classification selon le critère juridique. اليوم غادي نشوفوا la classification selon le critère dimensionnel, c'est-à-dire la taille. يعني غادي نشوفوا الآن الحجم ديال les entreprises. Alors, les entreprises ont des tailles différentes, selon sa dimension. L'entreprise va de simple atelier jusqu'à la grande entreprise. La définition de la notion de dimension de l'entreprise n'est pas une chose simple. Il existe différents critères pour définir la dimension de l'entreprise. Alors donc, les entreprises ont بزاف ديال les tailles. Mais la petite taille ou من l'atelier حتى les grandes entreprises. Il y a des entreprises اللي هما كبار. D'accord. Alors, باش نعطيو داك التعريف ديال او ديك لا تاي ديال لونتربريز، يعني باش نعطيوها داك زعما نقول واش سي اون بوتيت ولا غروند ولا هذا، خاصهم يكونوا عندنا واحد دي كريتير، يعني واحد المعايير اللي كيخليونا اننا نعرفوا هذيك لا تاي دو لونتربريز. اي بيان سور سو ني با اون شوز سامبل، يعني ماشي شي حاجه اللي هي سهله باش نعطيو واحد التعريف ديال لي زونتربريز باسكو يفو افوار دي كريتير. دونك هادو هما لي كريتير اللي غادي نشوفو. الوغ بروميير كريتير effectif des employés. يعني les employés اللي نقدروا نلقاو في chaque taille des entreprises. يعني شحال les employés اللي نقدروا نلقاو. Alors, selon ce critère, on distingue. عندنا la micro-entreprise. La micro-entreprise كنلقاو فيها 0 salarié. كيفاش زعما 0 salarié؟ كنلقاو فيها داك لو propriétaire ديال داك l'entreprise. Une seule personne. يعني مول المحل هو اللي كيكون. هذه كتسمى la micro-entreprise. يعني عندنا une seule personne اللي هو مولاها. بحال مثلا عندك مول الحانوت ولا مثلا دي ماغازان بحال كيكونوا دي ماغازان صغارين ما كيحتاجوش واحد بزاف ديال لي زومبلويي، دونك كيحتاج واحد اون سول بيرسون اللي هو مولا. كتكون هذيك لونتربريز ديالو كتسمى لا ميكرو انتربريز باسكو سي تري بوتيت، يعني راه كتشوفوا لو ماغازان كيكون صغير. دوزيام كريتير كاين تري بوتيت انتربريز. تري بوتيت انتربريز يعني دي بوتيت انتربريز كيكون فيهم من 1 سالاري حتى ل 10 سالاري اللي نقدروا نلقاو. Très petite entreprise. Donc, ما فيهاش les salariés بزاف من le 1 حتى le 10 salariés. عندنا la petite entreprise. La petite entreprise كتكون شي شويه كبيره على très petite entreprise اللي نقدروا نلقاو فيها من 10 salariés حتى 50 salariés. عندنا la petite et moyenne entreprise اللي كنلقاو فيها من 50 حتى ل 200 salariés ياك. Et la petite moyenne industrie يعني هاد لا بوتيت موين اندستري هو انه كيكونوا دايرينها للصناعه دي زوزين، يعني كيكونوا واحد المعامل اللي كيكونوا فيها، يعني ملي كنسمعوا بوتيت اي موين اندستري كيكونوا معامل يعني كيديروا لا برودكسيون انتاج. الوغ كيكونوا فيها حتى هي 50 حتى ل 500 بيرسونيل او سالاري. اي لا غروند انتربريز كيكون فيها اكثر من 500 سالاري ولا امبلويي. et très grande entreprise هذه كتكون multinationale، يعني كتكون مثلا في بزاف ديال الدول كتكون هذه اكثر من 2000 سالاري. دونك هذا لو كريتير الاول باش نعطيو داك لا ديفينيسيون ديال لا ديمونسيون ولا لا تاي ديال لونتربريز. دونك ليفيكتيف دي زومبلويي، يعني الا كان عندنا 0 سالاري كنقولوا لها ميكرو انتربريز، كانوا ما بين 1 حتى ل 10 كنقولوا تري بوتيت انتربريز، ولا كانت ما بين 10 حتى 50 كنقولوا لها لا بوتيت انتربريز ايتترا. دونك يعني ليفيكتيف دي زومبلويي باش كنعرفوا لا تاي ديال لونتربريز. عندنا دوزيام كريتير اللي هو لو شيفر دافير. بيان سور كنكون كتعرفوا سي كوا لو شيفر دافير، وشفناه في لو بروميير شابيتر اللي هي لا بروش كلاسيك دو لونتربريز. دونك في الاول كنا شفنا لو شيفر دافير، مي واخا هكا غادي نديرو لا ديفينيسيون ديالها. Alors, le chiffre d'affaires, aussi appelé CA, et l'abréviation de lui est CA, correspond à la somme des ventes, produits ou de services de l'entreprise. Le résultat de cette somme est égal au montant de la totalité des transactions effectuées par l'entreprise avec ses clients dans le cadre de son activité. Il peut se calculer pour n'importe quelle période de l'année fiscale de l'entreprise. Il reste cependant souvent calculé sur une régularité mensuelle, trimestrielle ou annuelle, en fonction des indicateurs principaux de gestion. À noter que pour sa part, le chiffre d'affaires est le principal indicateur de performance pour l'évaluation des ventes d'une société.
Alors le chiffre d'affaires هو la somme des ventes يعني واحد l'ensemble وهو نسبة المبيعات ديال l'entreprise. Alors c'est un indicateur très important pour l'entreprise لأنها بها باش كتعرف l'entreprise واش les produits ديالها كيتباعوا في le marché ou non واش عندها لو gain ولا نو. دونك يعني بالنسبة لها لو chiffre d'affaires راه شي حاجة très important بالنسبة للانتربريز. و on sait très bien que أن أي entreprise soit commerciale soit industrielle سوا كدير سوا كتبيع دي سيرفيس ولا سوا كتبيع دي فونت يعني كيكون لوبجيكتيف برينسيبال ديالها هو لو غان يعني الربح. اي بيان سور شكون اللي كيمثل هذا الربح هذا سي لو شيفر دافير. سي ان انديكاتور تري امبورطون اللي كيبين ليها اوسي لي بيرفورمانس ديال لونتربريز ديالها. Alors donc le deuxième critère تاع هو c'est très important تاع هو باش كنعرفوا la définition de la dimension de l'entreprise. Alors on passe le troisième critère. Le capital, c'est des fonds apportés par les associés. L'entreprise dont l'activité est importante nécessite un capital important. Alors pour le capital, tu vas يقدر يخلينا نعرفوا شمن taille d'une entreprise, واش petite ou moyenne. Alors, il a مثلا des associés دخلوا بواحد المبلغ اللي هو صغير. À votre avis, واش نقدروا نقولوا لهم c'est une grande entreprise? Non. لأن لو كابيتال باش داخلين كتقدر مثلا تسمح لهم أنهم يكريو موين انتربريز ولا لا بوتيت انتربريز. دونك في هذه الحالة هذه on peut pas dire بأنه راه لا غروند انتربريز. دونك حتى لو كابيتال حتى هو واحد لو فاكتور عامل أساسي اللي كيورينا أنه شمن طاي دو لونتربريز. يعني شحال ما كان الكابيتال طالع شحال ما كتكون لا طاي اللي نقدروا نقولوا عليها اون غروند انتربريز ولا très grande entreprise. Donc يعني selon le capital et selon les associés. يعني شحال يعني chaque propriétaire ولا chaque associé شحال عطا في لو كابيتال حتى هي كتعاوننا وكتساعدنا ايضا باش نعطيو ديك السميه ديال لونتربريز واش بوتيت ولا موين ولا غروند ولا تري غروند. يعني دونك حتى لو كابيتال حتى هو كيلعب دور اساسي باش نعرفوا لا ديمونسيون ولا لا تاي دو لونتربريز. La valeur ajoutée. La valeur ajoutée, les كنا كنحسبوها. Alors, la valeur ajoutée est un indicateur économique qui mesure la valeur ou la richesse créée par une entreprise, un secteur d'activité ou un agent économique au cours d'une période donnée. Alors, donc déjà, je fais la définition de la valeur ajoutée ou je fais la formule باش كنحسبوها. C'est la production moins la consommation intermédiaire. Alors, la valeur ajoutée, bien sûr, c'est un indicateur de performance. Pardon, c'est un indicateur économique. La définition. Alors donc, la valeur ajoutée, il y a la richesse. La répartition ديالها اللي كنقسموها على les agents économiques. Donc, la valeur ajoutée, c'est un critère qui يعاوننا aussi نعرفوا la taille de l'entreprise. Alors donc, la valeur ajoutée هي ديك القيمة المضافة زائد أن هاد لا valeur ajoutée هي اللي كتخلي l'entreprise تعبر أو تقيس داك الغنى ديالها. يعني داك نسبة المبيعات ديالها اللي كتكون يعني باعت في السوق اللي هي لو شيفر دافير. دونك فوالا دونك هذه هي لا ديفينيسيون ديال لا فالور اجوتي. سي ان كريتير اوسي. الوغ لو ديرنيير كريتير اللي هي لو ريزولتا traduit les performances de l'entreprise de point de vue comptable, c'est la différence entre les produits et les charges de l'entreprise. Le résultat اللي كدار chaque année واللي كيحسبها الكونطابل ولا l'entreprise chaque année كتحسب لو ريزولتا ديالها. alors donc هاد لو ريزولتا كتعطى في الاخر ديال شاك اني. الوغ لونتربريز كدير واحد لاناليز كدير واحد لو بيلون كتشوف هذيك لو ريزولتا ديالها اسكو سي نيجاتيف ولا بوزيتيف. الوغ دونك هاد لو ريزولتا هادي كتعاون لونتربريز تشوف لا بيرفورمانس ديالها الاداء ديالها فين واصل. وهاد لو بيلون ولا هاد الاناليز اللي كدير شاك اني كتعاونها بزاف باش الا كنت مثلا كدير شي اخطاء اللي دارتهم مثلا هاد العام هذا الا كنت مثلا عندها دي فوت ولا عندها دي زيرور كتحاول انها تصلحهم باش ما يتعاودوش العام الجاي وتصلح انها شي حوايج سواء مثلا في لا برودكسيون في كل شيء. دونك هاد لو ريزولتا هادي سي تري امبورطون بالنسبه لونتربريز و سي ان كريتير اوسي اللي و سي ان فاكتور اوسي اللي كيعاونها باش تكمل وباش تطور ايضا. Donc voilà, c'est un critère, ou donc le critère dimensionnel pour la classification des entreprises.